السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں، وشیانی جمر شمے سرا ساہیل و ساچان باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چرے توارے توکا یک ہنچیں نوارے آرتا شمے دیما آئیا پیش کنگائیں۔ بلے اے نوارا پیش کنگا ساری اگہ شما مئے چینل توکا نوک اتگیں گڑا مئے چینلا المیا لائک، شیئر، سبسکرائب بکنیں و اے نوار سرا یک لائکی ہم الما بجنیں۔ مئے نوارے مرچیگیں ٹائٹلیں، بندات کنتی نوارا، مئے نوارے ٹائٹلیں استاد اصغر آدینہ کہ آئیا وتی البم نمبر 3 یعنی کہ پیزبند نمبر 3، آئی ناما بہت استال و آئی شنگ کنوک BMC پروڈکشن۔ او ما گپ جنیں کہ استاد البم نمبر 3، آئی نام بہت استارا، آئی سوت کجام و شاعر کجام کجام بیتگم۔ سوتیں الے جنکاں من سیلی نیاں، شاعر ات امجد رحیم و طرز گیدی سوتی ء و دگہ یک سوتے منی پرشتا دل ء اوست، شاعر زبیر مختار ء و طرز اصغر آدینہ ئیگ ء۔ دگہ یک سوتے ہما کہ کوہ اش ما، شاعر ات ارشاد پرواز و طرز استاد اصغر آدینہ ء وتی ء و دگہ یک سوتے دیدگاں راہ کناں، شاعر ات مبارک قاضی و طرز استاد اصغر آدینہ ء وتی ء و دگہ یک سوتی ء مگن گنوکی گنوکی، شاعر صالح محمد صالح و طرز کارانی ء۔ دگہ یک سوتی ء منی بارگ منی دستا، شاعر ات عظیم قادر و طرز استاد رفیق ئیگ ء۔ دگہ یک سوتی ء من نئی نہ تہی مہر و محبتا، شاعر ء کریم مراد کو اے کورسا جتگ اتیں و آئی طرز گیدی سوتی ء۔ دگہ یک سوتی ء شہداد تنک عقلیں بلوچ، شاعر ات عارف بلوچ، شاعر عارف بلوچ نے عارف عزیز ات و طرز اصغر آدینہ ئیگ ء۔ دگہ یک سوتی ء دل منی گنوکیں، شاعر رشید فقیر ء طرز کورسا جتگ اتیں، طرز سبزل سامگی ئیگ ء۔ دگہ یک سوتی ء یہ جدائی کئیت، شاعر سلیم ثابت ء طرز انور رحیم ئیگ ات و دگہ یک سوتی ء دعائے کناں ہدا ء، شاعر عبداللہ راہی ء طرز سپتی ء۔ گلیں چاروک و گوشداروکاں، اش ات استاد اصغر آدینہ کہ آئیا وتی پیتبند نمبر 3، آئی نام ء بہت استال شنگ و تالان کتگ ء BMC پروڈکشن ء۔ و اے وڑیں نوارانی سرا اگہ شمارا سرپدی لوٹی، کجام کجام سوت وتی کجام کجام ٹیمبا کتگ انتیں و کجام کجام کیسٹ کدی کدی کتگ انتیں، گڑا شما المیا مئے چینل ء لائک، شیئر، سبسکرائب بکنیں و اے وڑیں ویڈیوانی سرا سبسکرائب بکنیں، پرچا کہ اے وڑیں ویڈیو شمارا مئے چینل توکا دست کپاں۔ سلامت باتیں۔